Message est de Marie Karima l'Angleterre. سورا مقعد لا فيديو ني نمن دستني ضي القبايل بلي ما ربي سبحانه وقار حمار الراونون صار غيثن زاد لي الشوكي ضيا ني عصم تو ثقي فينا المثل عليك فينا ما مشي دل بس كاين تقليب باسكو سكن دوك الكوري مسكن دوك لي فارمين متني ضس نكون كي 50 سنه وينتهي لنا مازالية على دي دانيه وكنت بيعنا لا لي بيرفير اون باتور السورا هذا دنش تاقينيا قويني دي ضارون مرة كتمورت القبائلة كاقيا لان ميوكي موث نثنا حمار بيه مينيا ثنا الدولة كيا والسعي ضارة أولي سهل كاض ايوي ذا كيا اللي كده شوس نقارا من ديك كار بيش فا تزريض اسمي يدكلا شيضن كي بيرسونيال مانس وكي ضي دي سم من سيدو سويت هدارت في ديك لي لايف يفريك من العقش كا ضي دمامي ارقزن يدكلا شين خطر تديرون شيضازن شيطو حاكا كيا بيروح دا دكلا شين ليندا parce que c'est la même chose qu'on a dit que c'est une idée, c'est sûr. Mais comme je réponds, je n'ai pas d'attaquer personnellement parce que c'est un niveau parce que c'est un niveau qui est en train de se mais il y a un peu de la cabine entière alors que c'est en plein deuil. Je me suis dit que je suis obligé à MDR. Je réponds à une question. Je vais te dire que je non seulement tu as 50 ans, tu as l'air, tu as l'air, الهضره مي غينيه يا اني دي سفغالو مخلول ايه عتا مخلولت نجاوي ربي شفا فريمون اي بالك ربي سبحانه وتعالى